دوست شيطان جا، الله جا دوست اهي هن جيڪي نور وارا هوندا آهن. جن جي چهرن ۾ نور هوندو آ، جن جي آستانن تي نور هوندو آ، جيڪو انهن سان ياري رکندو آ، اهي به نور وارا بڻجي ويندا آهن. جيڪي انهن جي ڪچهرين ۾ ايندا آهن، جيڪي انهي سان نسبت رکندا آهن، جيڪي انهن ڏي پنڌ ڪندا آهن، انهن جا پنڌڙا به رب نور وارا بڻائي ڇڏيندو آ، برڪتن وارا بڻائي ڇڏيندو آ ۽ انهن جي دلين جون مرادون رب الله جي ولين جي صدقي پوريون ڪري ڇڏيندو آهي. سبحان الله جيڪي الله وارا هوندا آهن رب ڪريم ٿو فرمائي ته پهرين نشاني هيء جو اونداهين مان ڪڍي نور منجهه پهچائيندو هان ۽ ٻي نشاني هيء هئا الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. سبحان الله ولين جي ٻي نشاني هيء هئا جو اهي هر خوف هر ڳڻتيء کان رب جي حفظ و امان ۾ هوندا. سبحان الله جيڪا به ڳڻتي ايندي، درد ايندا، تڪليفون اينديون، پهاڙ ڪمن جا ڪري پوندا، پر جي الله جا دوست هن، جي الله جا ولي هن، ته الله پنهنجي دوستيء جي سببان دوستيء جو ڀرم رکندي، انهن جي غمن ۾ انهن جو ڀرجهلو بڻجي ويندو آهي. غم اچن، ڏک اچن، درد اچن، الله وارا غمگين نه ٿيندا آهن. ظاهر ۾ پريشاني وڏي هوندي آ، پر الله انهن جو سهارو بڻجي ويندو آ. غم ايندا آهن، درد ايندا آهن، جيئن ماڻهو رڙيون ڪندا آهن، دانهون ڪندا آهن، فغان فرياد ڪندا آهن، هيڏي هوڏي ويندا آهن، يارن ڏي ويندا آهن، جي الله جا ولي هوندا آهن، اهي ماڻهن جي درن تي ناهن ويندا، ماڻهن جي اڳيان رڙيون ناهن ڪندا، دانهون ڪوڪون فريادون ناهن ڪندا، بلڪه اهي پنهنجي دل جو حال پنهنجي الله سان اوريندا آهن، جيڪي دل جا راز رب کي ٻڌائيندا آهن، پوء رب انهن جي لاء ڪافي بڻجي ويندو آهي. انهن کي دنيا جي ڪا ڳڻتي لوڙي ناهي سگهندي. سبحان الله. طوفان ايندا آهن نه طوفان تيز.